دوران گزشتہ شب مند بلو میں طوفانی بارشوں نے بڑے پیمانے پر تباہی مچا دی۔ ندی نالوں کا سیلابی پانی ریلا، گھروں، دکانوں اور باغات میں داخل ہو گیا۔ طوفانی بارشوں سے بجلی اور مواصلاتی نظام بھی شدید متاثر۔ لوگوں کا اندرون مند اور دیگر شہروں سے رابطہ تاحال منقطع ہے۔ مند بلو میں طوفانی بارش کی تباہ کاریوں سے متعلق کراچی سے وائس آف مکران کو ٹیلی فون رابطہ کرتے ہوئے معتبر حاجی برکت رند نے بتایا۔ گوشتا کہ بھائی بلو یونین کونسل بالکل تباہ کتا ہورا۔ توپان ءَ دوشی شپا ہورے بیتا، توپان بیتا۔ اودا نیٹ سروس نے، بجلی سروس نے، ٹیلیفون سروس نیست۔ ما نی چہ کراچی ءَ گپا یا منا ہاں ایران ٹیلیفون ذریعہ منا ٹیلیفون کتا۔ ٹیلیفون بیتا، پچ بیتا، ہما ذریعہ منا ٹیلیفون کتا۔ اب گوشتا تصویر گپتگا، نیٹ نیست ہیں۔ دکان تو تباہ، مردمانی لوگ تباہ، اور گیریج، ٹرانسپورٹ، درستیں دکان پروشتگاں، مارکیٹ پروشتگاں، درائیں ڈیپو آپا برتگاں، رمباں، چاول مہلوک ءِ دکان پراں آپا، تباہی مچائینتی ہے، چار در چار دیواری دکان دو کپتگاں، تباہ مند بلو، یونین کونسل بلو، یونین کونسل تلام اے تباہ کتگاں آپا دوشی شپا ہورے بیتا، اور مہلوکان لوگ پراں آپا، چار دیوارانی گیٹ آپا تک برتگاں، چار دیواری بالکل مہلوک پٹان سرا کپتگاں درو۔ مکمل تباہی مچائینتا۔ اور اسی ہمارا گورنمنٹ ءَ اپیل ہے کہ مخلوق عوام ءِ مدد تا ادا بکن گو کہ مہلوک تباہ ہیں، نہ لوگاں، نہ بسترا، نہ چیزا، درو آپا برتگاں، تباہ کتگاں مہلوک۔ ادا کوئٹہ بازاری ہستے دہکان لوگ مکمل تباہ ہیں۔ بلو آدم مثلا کابل مارکیٹ ہیں، ادا کیپٹن شاہ مراد مارکیٹ دکاناں کپتگاں، ادا یار محمد دکاناں مارکیٹ، یار محمد مارکیٹ مسیت ادا پر یا کپتگاں، آپا برتگاں۔ بسم اللہ مارکیٹ تباہی مچائینتا دوشی ہورا ادا۔ چار دیواری، لوگ، جاگہ، دکان درو کپتگاں، تباہ کتگیں مہلوک دوشی۔ مہربانی بکنے، گورنمنٹ ءَ اپیل ہے کہ وجہ مخلوق مدد تا بکن ادا۔ اور ایشی ءَ بگوشی کہ مرچی بنا حاجی برکت، معتبر حاجی برکت ءَ داتا ہے بیان کہ بھائی ادا تباہ ہیں اور سروے بکن، مردم ٹیم رابطہ ادا سروے بکن، علاقہ بچاراں۔ ہنی نیٹ نظام نہیں، بجلی نظام نہیں، ہچ چیز نیست ادا۔